مولي جي شادي. گهوٽ جا پيء. گهوٽ جا پيء ڏاڍو چمڪي پيو. پٽ جي شادي ٿو ڪري چمڪان ته ڇا ڪيان. هي بتيون هي لائيٽون ڏسين ٿي پٽ جي شادي هي اٺون نمبر منهنجو پٽ آهي اٺون نمبر. ها سائين پٽ ڪاتو ٻڌايان ويهه ويهه هاڻ ويهه. بابا. وري چوء. منهنجي شادي بابا منهنجي شادي ٿا ڪرايو اما هائو. اما هائو هائو پوء تون ڇا نئين اما سان شادي ڪرين ڇا. يا تو ٻه ٽي شاديون ڪيون آهن ڇا. شادي ته مان نئين مائي ڪندو نه پوء ٻه ٽي ضرور ڪندو وا. ها قدرت ڪا مائي مري نه ماڻهو ٻي شادي ڪري. بابا هاڻ ڳالهه ٻڌ پٽ. جي جي. هاڻ تون ٿو شادي ڪرين نئين اما. هاڻ آئون پهرين ماسياريون ڏسان، پڦيون ڏسان، تو جو ڌوپجندو مٿو. مٿو ڌورايان ڪڏهن مٿو. مٿو تون چئين ٿي نئين مان شادي آئون نئين مان شادي ڪيان پيو ٻه ٽي ٿوري شادي ڪيان اما. پوء مٿو پوء رڙيون متان ڪرين نه پوء ڪٽ ڪٽ ڪجين. اي مٽي. اي ميٽ اي ميٽ. رک رک هي تنهنجي ڪم جا ڪونهن. او ڪڏهن صابڻ آندا. اڃا عقل ايسي ڪونهي شادي شادي شادي. باهه ٻاري نئين مون کي ڪرائينس شادي. بابا شادي ٿيندي ڇيلا منهنجو ڪو پٽ ڪو نئين مان ڪو شادي ڪري ته ڪو ننڍڪو اڇو نندر ڪيئن آ ڇو. بني لڇڻا اٿو لڇڻا اٿو ميٽ کي چوندو مٽي هي حالت حالت. هائو هائو هاڻ ڪٽ ڪٽ ڇڏ پوڙهن واري. آئون ماسي ڪوثران ته فون ڪيان هي ماسي ڪيڏانهن وئي هي ماسي هي پڦيون هلو. هائو هيء. هلو هلو. جيء. اي ماسي ڪٿي ابا اي پڦيون ڪيڏانهن ويون ماسيون هي ڇوڪري جو مٿو ٿو ڌوپجي ٽائيم پيون ويسٽ ڪيو مورت لکتل رات جو ٻارهين وارو ۽ اهيو ڪٿ اچڻ جي ڪيو ڀائي مهرباني ڪيو اوهان ڇو شادي ياد ڪونهي ڇو ڪوٺ ته آئون چڱي طرح ڏئي وئي آهيان گهر گهر به وئي آهيان. ادي تو چيو هو پر اسين به پنهنجي ڀائٽي لاء تيار ٿيڻ ويهي هيون. بيوٽي پارلر ڏانهن متن پاڻ نڪتاسين. ڇڏيو ڇڏيو پارلر کان اچڻ ئي ڪيو مٿي ڇوڪرو ماڳهين تيار ٿيو ويٺو آ ويهه ويهه. مهماني ويلي به ته مون وٽ رش ايڏي لڳي پئي خبر ڪونه پئي. اتي کليل هو وسڪي ٻيو مرغي. هي ته ڪو ڇوڪري لاء مٿي ڌوئڻ لاء ڪونه ٿو اچي. اي ماسي ڪهڙو حال اهي؟ چيو ٿڌ ڪو اڃا ٿڌ ڪو. اي ادي خوش آهين؟ شابش هو شابش هو. اي گهوٽ جون اي امان خوش آهين زور آهين؟ اوهان خوش آهيو؟ وي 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 وي. شابش هو شابش هو. ويو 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 ويو. اي امان اي پورهيت ڪٿان گهرائي وڃي؟ اي پورهيت ڪو تون نئون آهين ڇو؟ پوء پورهيت نه ني ٻيو ڪير نه ني؟ اي وي بابا تون ٻار نه ٿي وي. منهنجو مٿو ٿي ڌورائين يا باسڻ ڌورائڻ لاء گهرائي وڃي؟ چئي ابا مون کي پٽ خوار ڪندو. ها ڪٿي ويا؟ هي مامي پڦي ڪو ٿو سڃاڻي شاديء جي خوشيء ۾ انڌو ٿي ويو هي انڌو. بي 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 ٽنگو ٽنگو هت رک. ڇو اي لڏي پيو سڄو. هن لاء ته مون کي گڏهه گاڏي گهرائڻي پوندي جنهن جي لاء بس ۾ ڪونه ايندو هي. اي هائو هائو بابا هل نه هل نه ڏڪ نه ڇو ڇو يار. آئون آهيان ئي اهڙو ٻيو ڇو ڪندس آئون. تڪڙ نه ڪر تڪڙ نه ڪر بابا هاڻ هٿ وجهايو. اهو منهنجو پٽ بڻجي پيو اڄ ابا. ابا هن کي ڇا ٿيو؟ ڪلهه ته سنئون سڌو هو اسڪول مان جڏهن مهل آيو هو. ابا مٿي تي هٿ وجهو ڇو ٿيون ڪيو نيون هيو ڇو؟ تيل ڀريو ڪٽورو ميٽ ڀريو سوني مولي گهوٽ لاٿو سو. نيئي تروپتيء ڪنواري لاٿو، منجهه لهريس نه مري، منجهه لهرير پي مري. ڪوڏ ڀيرڻيء جو شادي مولي جي ماريو مليرو، ماريو مليرو سنڌ جو اميرو. سڄيون سڄيون احمد خان واريون بزاريون گهمي مولو مٿي جي ٽيم تي آيو. سارا سارا احمد خان وارا مندر گهمي مولو شاديء جي ٽيم. ابا هي ڪي يعني موچڙا هڻ هڻي ڦٽ کڻايان پيو. هاء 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 ها بس. اي گهوٽ جا پيء. ها ها. ڳالهه ٻڌ. ٻڌاء. هاڻ ڇوڪري کي تيار ڪري آ ٻارهين جو مورت. ٻارهين جو مورت. هائو. ٻارهين جو مورت عارب خان واري بس کان مون آ ٽيم ڏنو هڪ بجي. ٻارهين بجي ٽيم آئون ڪوشش ڪيان ٿو. پر هاڻ خوشيء جي ڳالهه ڪوشش ڪيان ٿو لڳو پيو آهيان وڃان ٿو پوء مهاراج سين ڳالهايان. بس گهرائي بس. بس ڪچا داري کي چيم تي مٺڙي وئي آهي. رستو مليو ته آئون هڪ ٻئي پڄي ويندس، نه ته ڪا گڏهه گڏهه به اهو سارو ڪجان جهڙو ڪوٽ تهڙي چئي منهنجي بس. چيائين ڇو ٿو ڀائو، هندڙ ڪو ڇوڪرو اهي جو تون گڏهه گڏيء ڪو ڄڃ کڻيس. بابا ڇتو هجي ٿيو آهين. بس هن نه چيو مولي ماء چيو شادي ڪرا ڄيٺم جي شادي جيڪڏهن ڄيٺم ڀت ڇو اهي؟ ڄيٺم ڀت ڪرا ڇوڪرو هيري هيء ڪا لڳي پئي هيس جهڙو برف تي ويٺو هو. پوء جيڪو ڇوڪري جو مڙس نڪرندو انهيء حساب سان ڪنداسين. اي بابا ڪڏهن ڏٺم وت ڇائي پر مينهن جا ميدان توکي خبر نه چار تو تڪڙ ڪري اعتبار ڪيو هاڻي نه هن به پريشان ڪئي هو پنهنجا پٽ ڪونه ٿيا ته مونکي ڌيء ڪري ڏي پيو توکي خبر آهي ته وڏي گهري جا. ڀائو هاڻي خدا اهو سون گهڻو ڪيو اهي. سون هينئر مهنگائيء دور ۾ مڙئي 16 تولا ڪيائون. چاندي ڪئي اهي ڀائو. چانديء ٻه پنڊڙيون، ٻه ڇيريون. ٻيو منهنجي مائيء جا گهڻا ئي چانديء جا پراڻا ٽڪر پيا هئن. چي ايڏو سارو منا تو خرچ ڪيو دوري ڪونه نوڪ ڪئي اهي. بابا لائيٽن تي، بجليء تي، موئي واري تي خرچ منهنجو گهڻو ايندو. اهو ته مئا واڪارا بند ڪر ته ڪٿي ٿو اهي اي بابا واڪاري خبر مون ست پٽ پهرين پرڻيا ان مان اهڙو خرچ ڪيو ان اٺين منهنجي ڏوهه ڪيو جو داد ڏئي. واڪاري کان مون لڪو شراب هلايو، لڪو تکو، لڪو گوشت دال ڀت سان آئون ڪيان پيو ڀت. اڃا جو واڪارا ڪاوڙيا ته پوء ته وڃي ڀڳوان آهي ته اهو کاڌو رهيو. ڇڏ هاڻ ڇڏ، ڪٽ ڪٽ پئي پئي آ. ادي مون کان ڪهڙا ڏينهن سور تون پڇين. ڇو ٿيو هي؟ ڇو ٿيو هي؟ شابس هي پڦي ئي گهوٽ جي. ٽي مھينا ٿيا آھن ڀت رچايو اڃا تو پڇيو آھي ته تو مائي سون ڪٿان آندو چاندي ڪٿان آندي اي تو وڳا ڪٿان ڪرايا مھنگائي جو دور لڳو پيو آھي. ادي اسان پاڻ اهي اچڻ گهڻو پئي چاهيو پر وائرس لڳي پئي مئا مت ڇڏي ني ڪٿ ٿا. وائرس ٿي اوهين گرم پئي آهو اي ڳالهه اهڙي ٿي ڪرين ادي رڳو تون بھانا. بهانو ڪونه سچي اچڻ جو چاهيو ٿي پر ڇڏي نه ڪونه. ڀائٽو ڪو هاڻ آخري ڀائٽو هي. ڀلا هاڻ ائين هل هاڻ هاڻ يڪو توڙ هفتو پورو. هاڻ اونئي جي ويندي ٻيو. هي به مون واري سالي وارو ڪم. ڇو ڪبو. هن منهنجي سالي وارو ڪم ڪيو آهي. چئي پيو ڪرونا لڳي پئي آهي ڀيڻ انهي ڪري ڪونه اچي سگهيس. اڄ آئون پهتو آهيان سڀان آئين مڱڻ لاء. متان خرچ ڪرڻو پئي متان ڪم ڪرڻو پئي. پڄندس ئي انهي ٽيم تي به ڇا ڪيان. هاڻ آئون وڃي ڪري گهوٽ جو بندوبست ڪيان. بابا گهوٽ گهوٽ تيار ڪرائي وٺ توکي ڇا آهي. بابا وڃان. مانيء تي ٽوپي پايو ڳاڙهيون مڇون اچون ڪاريون ڪرايو ويٺو آهين. هاڻ ايڏو شوق ٿيو آهي وڃي نونهن ٿي منهنجي گهر ۾ اچي. ڀلا ۾ مونکي اها خوشي ڪونهي ڪاريون نه ڪرايان وري به اڇي وري اڇيون ڪرايان. ٺري پوندي نونهن. ڀائو هتي ايندي ايندي مهاراج کي وٺيو اچجو. اڄوڪو دور آهي به ڪونه. نڪو سس نونهن ٿي نڪو نونهن سس ٿي. جو پڇ ڏي گهڻو ته هوندي به ڪيت کان ٻار. اي آئون پاڻ انهي نوڪ ڏسي وٺندس. هائو. اٿي اڳي اٿ نون سنڀاليون. اڳي ائين مان ڪونه آهيان. اڳي هن ۽ پٽڪا ٻڌائي ڪري وري نائين ٿي پڙهايان. کليا رهيا تنهنجي به موت. وڃان ٿو گهوٽ لاء. ماسي، او ادي، ڳالهه ٻڌ. ايڏو حال لڳو پيو مردن جو، سچي جي پڇين نه، معنيٰ مون ڪيئن ڀت رچايو آ. سچي جي پڇو، ٽي مھينا مون جيڪي سور کاڌا آھن، منھنجي دل کي خبر آھي. منهنجا گهوٽ. ٻيو ڇو تون ڪو آئون خوشي مان ٿي ڇوڪرو پرڻايان، منھنجي دل کي خبر آھي. چار وسيون رکيون مون، ٽي ٽي لک واريون. پر ڌڻي کي اڃا ڪڇ به ڪونه هئي. ياد ڪري ڪونه هيس ڪي ڌڻي ڪو پٽ پرڻائون ڪونه. آخري اولاد آئون الائي گهڻا ڏينهن جيئري هجان، پويان ڇوڪريون ڪيئن پڙهجنديون ابا؟ پوء تون هاڻ منهنجي گلا ڪر. ڪوستان ۾ ڀت ملي ٿو نه جهڙي تهڙي کي. چار ويسيون رکيم، پنج رکيم. اي پڙهائي ٿا پڇن، پڙهائي هير. ڊاڪٽر آهي ڪونهي، هي پنهنجو ٻهراڙيء ڄٽ رٿي ٿو. دوستن وارا پاڻ کي ڀت الاء ڪيئن ڏنو. هي رڳو ها. اهو رشتو تو جي ڪري رڳو مليو اها مون کي به خبر آهي. ۽ مان ڏٺو مک. ها تون مانڊي سونهڻي هئي. سونهڻي ڪونهي خانداني آهيان. اي هو ست نو مون سين ڳالهه ڪئي نه سڄي رات جي ڦٽي نه. اي اسان کي سس سور ڏئي ويا. اي سس ٽماٽي تان، مرچ تان، ٽينڊي تان توکي جهيڙيو لڳو ٿو. ها منهنجو گهوٽ اچڻ وارو آهي نه واه هاڻ تنهنجو پٽ اچڻ وارو بابا. ادا گهوٽ آيو ادا گهوٽ آيو. ابا منهنجي شادي آهي. پوء ابا تون پوء تون اڃا توکي يقين ڪونه ٿو اچي ڇو؟ الاء مون چيو مون ڪٿي موڇائي ٿو وٺي آيا. ساپ سي ساپ سي. پوء آئون ڪٿي ويا؟ تون توکي ويرايون ٿا تون ويرايون ٿا. ها ويهاريو هاڻ منهنجو چڱو ڪم ڪونهي ڪر. چڱو ڪم ڪونهي ڪر. پوء تنهنجا پنت آيو هي مون واري ڀاء جي پراٽو توکي موڪليو تون پراٽي ۾ ڄڃ کڻي آيو آهين نه. او پراٽي جو تيل ئي ختم ٿي ويو. او پنت آيو يڪو سريء مان. ماڻهو ڇڙي مان پنهنجي نالي احمد خان احمد خان مان گهر ايندس. آئون وري ڄڃ کڻي سري مان بند آيو آهيان. هل. الاء وري هو فون آيو تون اڃا ڪنوار تيار ڪونهي. اها اڃا ميڪ اپ پئي ڪرائي. منهنجو ميڪ اپ ڪبي ڪرائي يا ڀاڄيء جو داغ چڙهي ويو هوس. نه نه ڪو مسئلو ڪونهي. اي بابا پٽ هاڻ تون شادي ڪرين ٿو هاڻ اٺ ڇوڪرا مون پرڻايا پراڻي رواج جي حساب سان. باقي هاڻ تون جيڪو پڙهي پرڻجي پيو نه اهو پرڻجي پيو پنهنجي حساب سان. هي جيڪا جنريشن آهي مايون ڪرائينديون ميڪ اپ پهرين بيوٽي پارلر پوء ابا هاڻ پاڻ لازمي ڇوڪري وارا آهيون ڪلاڪ برداشت ڪيون ڏيڍ ڪيون پر هاڻ ڌڻي جي مهرباني هاڻ تون ويهه ڪرسي تي ويهه. ڪٿي ڪٿي جهران هتي جهران. ها ابا ڪرسي تي ويهه ڪرسي تي ويهه. ابا هي ايئر ڪيڏانهن ويو ايئر. ابا هي ساليون ڪٿي آهن سالي اچي ڏانورو. سس ڪٿي آهي سس سس ڇا پارلر وئي آهي يا اڃا؟ هل ميان واهه جو دور آهي. ڇوڪري ڪوٺاري ويٺي آهي سس اڃا پارلر ۾ آهي. اهو به دور ايندو، متان خوش پيا ٿيو. ڪنوار اڳ ۾ ايندي، سس پوء تيار ٿي ايندي. امان آئي، ابا آئي. اي امان، اي ڳالهه ٻڌ. ها وري ڇو؟ منهنجي شادي سس سان ڪرايو يا؟ بابا سس ڪونه، هي ڏانورو ڏائيندي. پوء سالي چوٽي ويڙهيندي. چوٽي؟ اها چوٽي جو آهي؟ صبر ڪر، صبر. چوٽي اتي ويڙهيائون نالي کوليندي. اها کوليندي، کوليندي، هاڻ سمجهي ويو آهين هائو. آئون ڪهڙي جڳهه شادي پيو ڪيان ڪو مون ڏهه ٿوري ڪئي هئي. ويهه هاڻ ويهه، تڪڙ نه ڪر. مورت جي حساب سان سڀ ڪم ٿيندو. اڇا مورت ڪنهن ڪچيو آهي؟ مورت جيئن مهاراج ڪچيو رڳو ماٺ ڪري ويهه. ڏائين اچي بيٺو مولو ڌرياني گهر ۾ نوندني تائين گهڻو بيهندو سهاڳ ماڳ ماڻيندو. ڏانوڻ ڏانورو ڏائين اچي بيٺو مولو درياني گهر ۾ نوندني تائين گهڻو بيهندو سرو ڏاند لرو سس خيما ڄاٽو مولو وٺي دروپتيء جي ڪوٺي ۾ آئي ڏاند لهرو ڏانء. اوهان مهاراج مهاراج ڪيڏانهن ويو؟ ايئر ڪيڏانهن ويو؟ بابا تون هاڻ هڪڙو ڪم ڪر پٽ، مهاراج کي وٺي آ. مهاراج ائين ئي ڪونهي نه ايئر ئي ڇا آهين؟ ٿورو تڪڙ ڏيکار، مڙس پيو وڃي. هلو ادا مهاراج ائين. نمبر ئي بند اٿس. بابا مهاراج کي وٺي اچو. مهاراج تون 10 منٽ رڳو ترس. ڇوڪرو لانء لائي آيو، تون رڳو چوٽي ۽ کولائي وٺان، تڪڙ متان ڪرين. اوهان سالي گهرايو، سالي، سالي ڪيڏانهن وئي؟ اوهان چوٽي، چوٽي ويري، چوٽي کولي. هليا امان اتان ڦري آ، ڦري آ، اتان، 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 امان اتان، اتان، اتان ڦري اچ. نئين مالي چوٽي کولي ڇو؟ پي، پي، هلندا، هلندا. هيء چوٽري ڪير ٽوڙي، هيء چوٽري سالري جمعا ٽوڙي، جمعا ڪوڏ ڪري. سوهي اڄ لڏي پيو. اي خوشي اي خوشي. گهڻو جنريٽر هونڊا جو ڏيڍ ڪي وي جو. جنريٽر وتايو. هاء هاء مهاراج سامي. بابا هاڻ توکي ڇا ڇا سامان کپي، ڪوئلا کپن، ڇا کپن؟ جئي شري رام. ابا هلي آ پنهنجي ڪارروائي ڪر. جئي شري رام. ڪنوار ڪٿي ڪنوار؟ اي چچي کان وڃان ڪنوار ڏانهن. ڪنوار اچي ٿي. اي آئون چچي کان وڃان آئون ملي وڃان. ابا هجي ڪنوار ڪٿي هجي ڪنوار ڪٿي؟ او پهرين ڦوٽا کڻايو آهي. پهرين ڦوٽا کڻائي ڪنوار کي. اي ڦوٽا ڇو ڪندي ڪنوار کي؟ بابا هيڏا هيڏا مهاراج هيڏا اچ هيڏا نئين مالو شادي ڪرائيندا. آئون ڪيڏا هيڏا هيڏا ڪوار ڪوار. او منتر شنتر گهوٽڻ ڪانجي ڦوٽا کارائي اوم شمر شرو ڪرفلو. هلو بابا. اي مهاراج هي باهه ڪلي آهي مون کي باهه ٿو ڏيندو باهه ٿو ڏيندو. ويڏي ويڏي پروا ويڏي. اي ويڏي ڪيڏي نه پڙهائي مڙئي سيٽنگ ڪري ڇڏي ويو سيٽنگ ڪري ڇڏي ويو. ويڏا نه ٿي پي اچي ڏو ته ٻيو اڙائي مزو ٿو اچي آئو جي آئو. اور ڪنوار کي ٻاهر ڪڍو. اي ڪنواري کي ٻاهر ڏي ڪنواري کي ٻاهر ڏي. چچ کان وڃان پنهنجي دڪل ڏي ڪنواري ڏانهن ڪنواري ڏانهن. ٽڙي وڃ آئون ٽڙي وڃ آئون ٽڙي وڃ. آئون پنهنجي پاسي ويا پنهنجي پاسي ويا. چچ کان وڃان تو مهاراج. آئو بابا. جهڙو بابڙ ۽ لولو جهڙو بابڙ ۽ لولو. هيڏي ٿا پڙهون. آئون هيڏي پڙهون وا. نه ويڏي نه پڙهه. تون گيان ٻڌا، تون گيان ٻڌا. پوء آئون چاچي ڪري آيو يار، هو هينئر گيان ٻڌائي آئو. اوم نم مريو. مري تون اڄ جي لاء مريو نڀايا. ڳوٺ پار ٻڏي مريو. ماري ٿو اڃا هينئر شادي پيا ڪيو هينئر مرو. اوم سوتل سريو. ٻنهي جو ڪارو منهن ٿيو. اوم جوڳلو هيو. هاڻي سڄي زندگي وڃي پڇتايو. اوم انگو اچي، ٻنهي نه ڪڏهن ٻار ڄمي. اوم انترو پڇو، ٻنهي جو ڪو ٻيڙو تري. اوم آيو انگي، گهوٽ جو ڪو ۽ ڪنوار جو ڪو ڪارو منهن ٿئي. اما هاڻي ويڏي. پوري ٿي اواڻي. هاڻي ڇا آهي مهاراج وري؟ اواڻي لائون ڏياريون واه. لائون؟ ها بابا. هوا لائون. ادا اها ويدي پڙهي مان ڀڳوان سک ڪري الاء گهڻا ڏينهن ٿيندو. اهو ٿئي بد يا بد. ادا هي باھ آيو آ. پهرين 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 لام باھ ڏيندو نه. ها با. راج راج ها راج. ديسي ڪوار مائي در ڦتي سر تڪ جي مولچند لاڏا ناسي بوٽ پائي درياني گهر ۾ چور سيا ڦيرا ڏي ڏيلم مان موٽي ڪا ڏيس ڪوار ٻائي در ڦتي سر تڪ جي. ويو ته ويو ويو. ڀڳوان. ابا هاڻي پنهنجو پيء کي گهرايو پيء کي او پيو اچي. پاڻي باڻي ڇو ڪري پيتو الا ڪونه. ابا هيڏانهن اچ. هي گهوٽ ڪونهي معنيٰ جهڙو ڪو رڪشو پيو هلي. ابا اوم شترو شلو هوم ڪرڪشو ٻنهي جو ڪارو ڪو منهن ٿيو جان ڇڏايو جلدي ٻڌي ابا ڦيرو ڏيوس اٿو. لاڏا ناسي بوٽ پائي درياني گهر ۾ چور سيء ڦيرا ڏي ٽيلم ڪاڪو پيري ۾ ڏيس خوار ٻائي ڌڙپتي سر تڪ جي مولچند لاڏا ناسي بوٽ پائي درياني گهر ۾ چور سيء ڦيرا. هاڻي گهوٽ هن پاسي ويهه ڪنوار هن پاسي اٿي. گهوٽ اوهان جي گهر وڃي ويهه. اٿي ڪنوار وٽ ويهه. هتي ڇا ٿو چاهين اوهان جي گهر اٿي ويهه هڪ مون کي رت ڪري ڇڏ هڪڙو اسين منڊ آ گئي. تون نه هن تي نه ويهه آئون ٿو ويهان. تون وري پاڻ تي رکيو اچي وئين. ۽ به سريلي. ڀڳوان سک ڪري مون تنهنجو منهن ڏٺو ئي ڪونه آهي. الائي ڪهڙو هوندينء. چي مون هوندينء سوڌو ته شادي ڪندينء نه ته هتان ئي ڀڄندينء ڪو ڌڻي ڪونه ڏيندينء. آئون ڪهڙي پاسي ڦران؟ هت هت ويهه هت ويهه هت هت جر. جر پر هن جي شال ڪيئن اڀتي پتئي جا هيڏا نه پر ڪيئن سوئي مان سيٽي ڪيئن اڀتي هي. ها ڪيئن. ابا هاڻي اوهان ٻنهي جي شادي ٿي وئي هاڻي اوهان ٻنهي کي مبارڪ هجن بابا. ها شادي ٿي وئي. شادي ٿي وئي. ها. ادا اما توکي مبارڪ هجن. اما توکي واڌايون پٽ توکي واڌايون ابا گهوٽ جا پيء توکي واڌايون هجن. خوشي. آئون وئي شادي ڪرائي. سڄي شادي ٿي وئي، مٿو ڌورايو، ذليل ڪيو، هي ٿونء ڏنم، اکيون بنديون ٿي ويون مون واريون. پر هن منهنجي سڪل تي منهن ڪونه ڏيکاريو. اوهان هاڻ ڇوڪري هينئر ته ڪهڙا رواج لڳا پيا آهن. ماڻهو پهرين ڪنوارو ڏسي پوء ٿا شادي ڪن. مون سان منا مان وڏي بيواجبي ڪئي ڇو؟ بابا. آئون جڏيو تون ڳالهائيندي تڪڙو ئي ويا ويلا وڃي رهيو يا. تون ماٺ نه ڪر. اوهان مون سان ڪيو دوکو. هاڻ دعا ڪيو ته اسان جي ڪنوار سٺي هجي. جي سٺي نه هوندي ته بابا سان شادي ڪرائيندوسانس. ڳالهه ٻڌي جي اما تون منهنجي اهڙي ٽڪي ليسي اما تو لاء سر به قربان آهي ڇو ته شادي ابا ڪندو تون ڪونه ڪندينس. اما پٽ مون ته گهڻو ئي منع ڪيو پڻهين کي مون چيو بابا هن جي گهر ۾ تون ڇوڪري جو رشتو نه ڪر. بابا چيو. شوق گهڻو پڻهين جو هو. بابا ڇا چيو خبر مون کي. اڃا ويا اڃا ڪو ڪسر ڇڏي اچو. ادا اي مون ڪير ڪيو. بابا چيو هينئر ڪوهستان ۾ شاديون گهٽ ٿيون ملن. ٿورا موقعو ڀلو اٿئي ڪري ڇڏ. مون چيو ڪو آئون چريو آهيان جو مون کي شادي ڪونه ملندي. چي تون چريو ڪونهين، منڊو اٿئي، ٻاتو اٿئي. مون چيو ڪٿان نه ڪٿان ملي ويندي، اهڙو مسئلو ڪونهي. چي هي گهر ڀلو آهي، ڇوڪري جيڪا نه صفا معنيٰ هيرو اٿئي، هيرو، هيرو ڀڳتاڻي نه، هيرو معنيٰ جيڪا منڊيء پوندو هيرو اهو. بابا خاندان ڀلو آهي باقي ڇوڪري سونهن سوري ٿي پوري پوري سوري اها آئون توکي اهڙي ٿي ٻڌائي ڇڏيان. پوء تو ڏٺو هو؟ مون ڏٺو ٻنهي ڪونه. پوء تو چهرو ڏٺو ڪونه پوء ڪيئن ٿي ڳالهه ڪرين؟ بابا پڻهين جو زور هو جي هاڻ وڻيئه ته به ڏسي وٺ هاڻ پهريان ڏجي وئي. هاڻي مون ڪنوار جو منهن ڏيکاريو هيڏا هيڏا مر چر تي خبر پئي ته تون ڪهڙي سٺي آهين ڪنهڙي آهين سو راستي ڪونهئس. اي بابا اي بابا بابا هار اي مڪٽ اي سڀ تون پا اي تون شادي ڪريس اي بابا منهنجي بابي بابا ڪئي اي پٽ ڇا ٿيو آهي؟ اي بابا هي ڇو وٺي ڏني آهي؟ هي پٽ اي چريو ئي جو اي بابا تون انهي کان مون کي ڪوسٽر وٺي ڏي ها آئون معنيٰ سواري کڻي ڪٿي پڄايان نه سهي ها اي واري واري نه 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 اي پٽ اي سواري ڪونه پيدا تون نه اي بابا خاندان جي گهر مان آهي تون ڇلا ٿو ائين ڪرين. اي ٺلهي خاندان ڇو ڪندي سامان ئي خراب هي پو. بابا مون توکي ٽرڪ ڪونه وٺي ڏني آهي. اي بابا تون مون کي ٽرڪ وٺي ڏني آهي. ان سائيڪل جو ڪهڙو ڪم آهي هت. بابا پنهنجي لڄ ويڏي بڻجي ها پنهنجي لڄ. بابا لڄ آئون اتي ڪونه ڇڏي ڏيان تون شادي ڪريس. بابا اهو ڪڏهن پنهنجو ٿيو آهي ڪڏهن. بابا ٿيو ڪونهي هاڻي ڪريس. بابا ڪجهه ڪونه ٿئي ٿي هاڻ پنهنجي جهڙي تهڙي پنهنجي لڄ پٽ. بابا آئون مڃان ٿو لڄ بابا پر هيء لڄ مون کان زور آهي. هاڻ تون ڄاڻي منهنجي ڪنوار ڄاڻي. بابا هيء هاڻ ته مون کي اٽيڪ ٿو ٿئي. اٽيڪ ٿو ٿئي هاڻ. ڀلي مري وڃ آئون شادي ڪونه ڪندس. بابا هيء مون ته اي ڀلي مري وڃ مون کي ٻيو پيء پاڻهي ملي ويندو. آه آه.